سراجا منيرا فقد قال الله تعالى في كلامه المجيد وفرقانه الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد سورة يوسف بداری حکمت لقمان من کاری قرآنی ہے دل سادمان ایمان اللہم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد هناي فلطان بلبل کا ترمبینو جمن دار میں کلیوں کا تبسم بینو بلا کلولام بکمالی کشافت جا بجمالی حسنت جمیع خزالی صلو علیہ وآلہ আরবের বুকে মক্কা নগরে যেথাই মামিনার গম খোদার করুণার কৌসর হয়ে যেথাই ঝরছে বারংবার বালা করুলাম বিকামালি কশাফত যা বিজামালি হাসনুত জামিউ খুসালি সাল্লু আলাইহি أيها